السلام علیکم دوستای گل، امید مونم که جور باشین، خوش باشین ده هر جایی که استین. شمو ره ده چینل خوش آمدید موگم. هر کس که نو استه، از اونا ریکوست مونم که چینل مره لایک کن، سبسکرایب کن اند شیر کن که دیگه فرندز خو. خب، امروز ریسیپی که ما شمو ره می‌خوایم نشان بدم، ای استه بیف کباب کد چاول. بس از تمامی اول توخ کنین که ما درو چاول رهی پخته کده رهیوم. خب، امی ره دیگه از تمامی اول اگو 20 منٹ یا 30 منٹ پیش امی ره تر کده بیلین، بس زیاد خوب دم موشنه. ما امی تر کدوم. بس توخ کنین که اول پیاز زرد کدوم، پیاز که زرد شد، بس بری شی چاول ره انداز کدوم، اینالی میلم که دم شونه. اینا توخ کنین تایم شی پوره شد، چاول هم دم شد. چاول که مطلب گاه تر کده میلی دم میدی، او زیاد خوب شی مایه. اور اینا توخ کنین ریسیپی کباب ره ما شمو ره بگم. برای کباب ما امی کباب نیم گھنٹه پیش ره ما گرفتم، امی تر مساله زدم، لیمو اور سیر ادرک وغیره شی، امینا ره میکس کده ایشتم نیم گھنٹه وری. بس از او بعد اینال توخ کنین تایم پخته شده. بس قوغ داغ کدی. تایم شد که بله قوغ ایشته. ایرم زیاد مزه‌دار آمده فرندز، شمو هم تیار کنین. اینا توخ کنین چاول اور کباب تیار شده. هر کس که ده چینل مه نو استه، ما از اونا ونس اگین ریکوست مونم که چینل مره لایک کن، سبسکرایب کن اور تا نیکست ویڈیو خیال خو بیلین. انشاءالله بس ملاو موشنی. خدا حافظ.